وعلیکم السلام، واجہ جوڑے، ڈڈے، برابر ہے۔ ڈاکٹر ڈبل کلینک ہمیشہ نا؟ جی آؤ ڈاکٹر۔ پیسے چچکے؟ پیسے دے واجہ۔ پیسے دے۔ ہاں۔ اگہ علاج نہ بو، پتہ ڈبل داں گڑا زر؟ 1000 دان۔ 1000 کی داں؟ آؤ۔ آؤ؟ آؤ۔ آؤ۔ برو ڈاکٹر صاحب توکا نشتا۔ آؤ۔ بیا دے بنند۔ بلے شربت تو پیس دا؟ واجہ پیس گپتا ہو۔ بیاری۔ تی مسئلہ چی ہے؟ مسئلہ ایشی ڈاکٹر، ما ہرچی وری منی دپا تام ہچ نیے۔ دپا تام نیے تے؟ ہچ، ہچ تام نیے۔ چچ روچیں؟ دیر ہیں ڈاکٹر۔ دیر ہیں۔ او، 2-3 ماہ بی۔ ہاں، یہ تے دپا تے گاں۔ او۔ اچھا۔ دپا کا بارے؟ ہاں، ترا محسوس بوگا ایں؟ نہ بوگا ایں؟ اے، چوشکا دپ سرگا ایں۔ تو چوکا ایشی للک چیرا کا بارے؟ للک چیرا؟ آؤ۔ سربرے کنو، سربرے کن۔ کو؟ ہاں، نو تام بوگا ایں؟ ہچ، ہچ، ہچ نہیں۔ تام نیست۔ شربتو، اما یک نمبر، یک نمبر دوا بیار کو۔ یک نمبر؟ آؤ۔ بلے واجہ۔ ہچ محسوس بوگا نہیں ترا؟ ہچ، ہچ تام نہیں، تام نہیں۔ مارے چے دو پر۔ اے وہ پیٹرول ہے۔ ہاں، ترا ہمشیں۔ تام شر نے۔ تام تی دپے شر نے۔ تام آت۔ ہاں، تام تی آت نو۔ ہاں، نو جانا کش۔ اے پیٹرول جانا ہے۔ پیٹرول ہے۔ جانا کش، شاباش۔ شربتو۔ جانا کشی۔ ہمد پولی بیا ہمدا۔ ڈاکٹر ہمدے؟ ڈاکٹر جی ہمدے۔ قصہ بدائی۔ چچکی؟ پیسے دیگه بدائی۔ برو ڈاکٹر توکا۔ آستہ آستہ بنند ہمدا۔ تی مریض چونے؟ چون مریض تیگا؟ ڈاکٹر صاحب، یہ کور ہچ نگندی۔ ہچ نگندی؟ شربتو، بیا۔ پاد کہ چم مشیے۔ آ چم پکا، آ چم۔ دے پکا۔ شربتوک، ایشی علاج مئے گوما نہ بی، مطلب میں ہزار ایک شو۔ یو 500 گی، 1000 نس۔ ہمیشی نو چمن علاج بوتئی، تے چمن علاج بو، شاباش۔ چکے شاباش، بزو مریض شاباش، چکے، چکے شاباش۔ شربتوک، بیٹا نکش نا، تو سست چیا؟ ڈاکٹر چہ منا زر و گرگی ہرچ حسابا۔ شے چتو بکیں زر نہ بیریں۔ اچھا، نو من ایڑیا یاد صبر۔ ہاں واجہ۔ ہاں۔ پیسہ بدے ڈاکٹر صاحب ءَ، نو ڈاکٹر صاحب ءَ پیش بو۔ چچو؟ 500 کلدار۔ ہاں، نو برو۔ ڈاکٹر صاحب۔ تی مسئلہ چی؟ مسئلہ ایشی منی یاداشت شتا ڈاکٹر۔ تی یاداشت شتا؟ یاداشت شتا بس۔ سر درد کن، درد؟ درد نہ کن، یاداشت نہیں بس۔ ترا چو یاد بی صبح تو چی وارتا ناشتہ؟ من بیالاں۔ بیالے؟ ہاں۔ شربتو۔ جی ڈاکٹر صاحب۔ سرا کمو ٹپ شیئے۔ اے چی؟ ہاں، اے من نہ زانی، لیٹے۔ لیٹے؟ آؤ۔ آ نو چون شر ہے؟ اے یاد آش نی ما۔ علاج۔ شربتو، ہما یک نمبر دوا برو بیار۔ یک نمبر؟ آو پیٹرول آ۔ پیٹرول آ، نو تر یاد بو نا۔ نو تی یاد آ شر نا۔ ہاں، شربتو چک شاباش، کش ڈنڈا، کش شاباش۔ من یاد آ شتا۔ تو مزنیں ہم تو مشین اتکگے۔ چکی شاباش۔